نعتاں پڑھدی ہے، تقریر ودی کرے، آ جنت میرا طواف کر، مجھ میں حضور رہتے۔ کھلیں دا کال ہے پیا اڳے۔ زمانہ تے وقت ہوندا عمر بن خطاب دا۔ تے دنیا ݙسے ہا کہ عورت دا ہک مقام تے عزت کیا۔ برباد تھی ڳئی، مک ڳئی۔ جیویں عورت دا جسم چھپاوݨا فرض ہے، ایویں عورت دی آواز لکاوݨا فرض ہے۔ جیویں عورت اپݨا جسم نہیں ݙکھا سڳدی، ایویں عورت ٻول ہی نہیں سڳدی۔ شریعت کوئی چھوٹی جئی ہے؟ اللہ سئیں عورت دے اتے اتنے پردے کیوں ݙتے نیں؟ فرمایا، مولویاں کول پچھ۔ مولوی کول پچھو سے، مرد اتے پردے اتنے کائنی، مرد اپݨا ستر کڄے چا، مرد دا پردہ تھی ویندے۔ عورت، آ فرمایا، سارے اپݨے آپ کوں کڄے، عورت دا جسم سارا ستر ہے، سر دے والاں توں رکھ کے پیراں دے تلیاں تک۔